بیا ہمبلو، بیا ہمدلو، بیا ہم۔ اے گپ نہ انت کہ نازک منی نبشتگی بنگیجی گدار بزاں ناول انت، بلے اے ہم گواچنی ءُ مدنی انت کہ بلوچی زبان ءِ دپترانی ہم اے بنگیجی گدار بزاں ناول انت۔ منی دل ءَ کہ اے گدار ءَ انگت ہم مستر بہ کناں ءُ ایشی ءِ ہما پہنات کہ رواجی زیرگ بوتگ ءَ گیشتر پدرا بہ کناں ءُ ہما کہ آیانی بارہ ءَ من ءَ بیگا گوشتگ ءَ کہ من چہ یک یک نداری ءَ رند رمبیتگ ءَ آیاں ہم چو ایدگہ باچکاراں جوانتریں رنگی ءَ کارمرز بہ کناں، بلے چش کنگ نہ بوت۔ زندمانی نادرویت، اے تکست ءَ دگہ رندے سرجم کناں۔ السلام علیکم۔ من زلیخا عباس، من گورنمنٹ گرلز ہائیر سیکنڈری اسکول ءِ دوم کلاس ءِ نودربر آں۔ مرچی من ہم کتاب بابت ءَ گپ جنگ ءَ آں، بزاں کہ بک ریویو دیگ ءَ آں۔ آ کتاب ءِ نام نازک انت۔ نازک گدار ءِ اولی چاپ 1926 ءَ بیتگ ءُ دومی چاپ 2017 ءَ بیتگ۔ نازک گدار ءِ ندکار واجہ سید ظہور شاہ ہاشمی انت۔ واجہ سید ظہور شاہ ہاشمی 1926 ءَ 21 اپریل ءَ گوادر ءَ ودی بیتگ۔ واجہ سید ظہور شاہ ہاشمی بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کارے۔ گدار نازک یک تیاب دپ ءَ نشتگیں جنینے ءِ کسہ انت کہ آئی ءِ نام نازک انت۔ نازک یک دریاوردی ءِ لوگ ءِ بانک انت۔ نازک سئے چک ءِ مات انت ءُ آ روچ ءَ سک گوات بی ءُ نازک ءِ لوگ واجہ روت انت دریا ءَ۔ نازک دل ءَ نہ بی، بلے آ روت انت ءُ سئے روچ ءَ دگہ نازک آئی ءِ ودار ءَ کن، بلے آ واتر نہ کن۔ آئی ءِ لوگ واجہ ءِ مرگ ءَ پد سالے گوزی ءُ پدا آئی ءِ سنگت جامی ءِ ہبر پہ جامی ءَ سانگ کن ءُ آئی ءِ سانگ ءَ سالے ءُ 6 ماہ گوزی۔ پدا جامی ءَ منچو سردیں گوات بی، آ روچ ءَ جامی رو دریا ءَ ءُ آ منچو پدا واتر نہ کن۔ 4 سال ءَ دگہ نازک سنگت جن پدا عمر ءَ منین ءَ پہ نازک ءِ لوگ ءِ روگ ءَ۔ ءُ سنگت ءِ جن کئے نازک ءَ ہال دا کہ عمر ما منینتہ پہ تئی لوگ ءِ آیگ ءَ، بلے پہ براتی، پہ ناکوزتکی نہ، آ کئے تئی لوگ ءَ ءُ تئی چکانی پت بی کئے۔ نازک باز جنجالانی توکا بی ءُ نزان کہ من چی بگوشاں۔ ءُ پدا رندا نازک گوشی شریں، بلے منی ڈک ہمش انت کہ عمر دریاورد ءِ کار ءَ مکن، من دگہ ہونے وتی سرا زرت نہ کناں۔ ات نازک ءِ کسہ ءُ شما گندگ ءَ ئے کہ نازک وتی زند ءِ تہا بازیں جنجالانی ءُ پریشانیانی دیمپان انت۔